السلام علیکم ناظرین، میں آپ کا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب جی ویڈیو دسی رہے چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر، 21 مارچ سن 2024۔ ناظرین، اج میں تساں کی فروٹ نی اور کھجور نی ویڈیو دساں۔ تقریباً ترے چار واری مکس کیتی ہوسی ہے دوبارہ۔ اس نی وجہ اے ناظرین، میں کچھ میسج دینا چاہنا ساں، خاص طور جیہڑے اوورسیز بھین بھائی آں اور آزاد کشمیر وچ اور پاکستان وچ آں جیہڑے، انہاں کی۔ ناظرین، تساں سبھاں کی پتہ ہونا چاہیے نا کہ میں گزشتہ روز ایک پوسٹ لکھی سی، جس نے ذکر کیتا سی زکوٰۃ فطرانہ جیہڑا اپنا ٹائمے نال دیوڑا کرو۔ اس نی وجہ اے ناظرین کہ جنہاں بندے جنہاں کپڑے نہیں گھندے ہونے، او کپڑے ٹائمے نال چائی گھنساں۔ دوسری گل ناظرین اے کیتی سی، جیہڑے بندے اس نے زکوٰۃ فطرانے نے مستحق آں، انہیں دیو، کوشش کرو جیہڑے اپنے پڑوسی آں پہلے انہاں نا خاص خیال رکھو۔ اج ناظرین، میں بینکے وچوں، ایک بندے می کل پیسے بھیجے سا، اوورسیز بھائی ہے ساڑا، ٹھیکرے گراں تعلق اس نا، میں اس نا ناں نہ گھننا۔ انہاں جناب نے میگی 1,38,400 روپیہ بھیجیا پاکستانی، 1,38,400 روپیہ پاکستانی بھیجیا۔ انہاں میگی اتنی ریکویسٹ کیتی ہے، جیہڑے بندے منگنے نہیں آلریڈی پہلے، انہیں جے کہ پردے نے تو جے کہ پیسے دینے، تھوڑے تھوڑے سپورٹ کرنی انہاں نی۔ اور جیہڑے بندے مستحق آں، کوئی ڈسیبل آں یا کوئی انہیں بیماری ہے ناظرین، جنہاں بندے پیسے لگنے انہیں پیسے دے۔ تے میں انہیں بایا سی، ماشاءاللہ تساں نی بہت اچھی سوچ ہے، انشاءاللہ تساں امانت دتی، میں اسے دیساں انشاءاللہ۔ دوئی گل ناظرین، تساں تکی سکنے سارے اوورسیز بھین بھائی جیہڑے افطاریاں کرانے مسجداں وچ، خاص طور جیہڑی جامع مسجد ہونی ہے، جیہڑا ناظرین جامع مسجد کول گھر تقریباً زیادہ نہیں زیادہ 200، 250 گھر ہونا ہے، انہاں نی کوشش اے ہونی ہے کہ اساں افطاری کراں۔ ظاہر ہے ناظرین، 30 روزے ہونے آں، انہاں کوشش کیتی ہونی ہے کہ چار پنج بندیاں کولوں، جیہڑے مولوی ہونے مسجد نے یا مفتی ہونے، او پیسے چائی گھننے آں پنجاں چھیاں بندیاں کولوں، او افطاری کراساں۔ لیکن تساں ناظرین اکثر تکیا ہوسی، جس ٹائم افطاری کرنے آں، ویڈیو بنانے آں، اس ٹائم ناظرین انہاں پنجاں چھیاں بندیاں نا ناں مفتی یا مولوی نہیں گھننے لگا۔ اس نی وجہ اے ناظرین، ظاہر ہے اگلا 30، 40 ہزار روپیہ دیسی افطاری نے ایک، اگر چار پنج بندے ملی کے 1,20,000، لکھ روپیہ کٹھا کری کے مولوی صاحب جی دعا منگساں، اتنا آکھساں، بھائی جس بندے افطاری کرائی، اللہ قبول کرے۔ ہن تکی سکنے ناظرین، جیہڑے جامع مسجد دی خاص طور پر بچے پڑھنے ہونے آں، اس تو علاوہ جیہڑے مزدور ہونے آں، غریب بندے ہونے آں، مسجدیں چ افطاری کرنے آں، انہیں ویڈیو اپلوڈ کری کے دسنے آں انہیں کی کہ افطاری کرائی ہے۔ جس ٹائم ناظرین او ویڈیو تکنے آں، اس ٹائم ناظرین جنہاں بندے افطاری کرائی انہاں ناں نہیں گھننے لگے، اتھے امام صاحب نال آخی اوڑساں جی، انہاں آخیا سی ناں نہ گھنیو پردے وچ کم۔ لیکن ناظرین اصلی وجہ کیا ہے؟ اصلی وجہ اے ناظرین کہ انہاں چو پنجاں بندیاں کول پیسے گھندے ہونے آں، انہاں نظام 30، 40 ہزار وچ مکمل کرنا، لیکن انہاں کول 1,20,000، لکھ روپیہ ہوئی جانا جمع۔ پھر ناظرین پکوڑے، سموسے، جوس بنائی کے رکھی اوڑساں، روح افزا نا، افطاری ہوئی گئی جی، کرو جی۔ آپوں ناظرین اتھے ٹائمے پر ایک کھجور چاساں یا ایک ادھ پکوڑا چائی گھنساں، کھاساں۔ پھر بعد دی نماز پڑھی کے ناظرین اپنے رومے جاساں، اتھے مچھلی، چکن بوٹی، چکن روسٹ او جے کے کھاساں انہاں پیسے نال۔ پھر وی ناظرین انہیں کی چو پنجاں بندیاں نے جیہڑے پیسے دتے ساں، انہاں وچوں 60، 70 ہزار روپیہ نارمل او بچائی گھنساں۔ سو تکی سکو ناظرین، جنہاں مولویاں کول یا مفتیاں کول اپنے کول ٹوپیاں نہیں گھننے ہونیاں، تسمے نہیں گھننے ہونے، لوکاں گھننے ساں، ٹھیک ہے، انہاں کول ناظرین تساں پلاٹ تکی گھنو، گڈیاں تکی گھنو، 2، 2، 2.5، 2.5، 3، 3 لکھ روپیہ انہاں ناظرین فون رکھیا ہونا، کتھوں نے پیسے؟ پھر جس ٹائم ناظرین عید ہونی ہے یا جنہاں گڈیاں نی رینٹاں کڈھانے آں، اچھے اچھے جے کے ہوٹلاں جے کھانا کھانے آں، صرف ناظرین ساڑے زکوٰۃ فطرانے والے پیسے نال۔ میں صرف اتنی گزارش کرنا، خدارا کوئی خدا نا خوف کرو، انہیں کی پیسے دینے بجائے تساں آپوں ارینجمنٹ کرو کوئی، ٹھیک ہے، اپنے گراں نے بندے کی بلاؤ، چاہے غریب آں چاہے امیر آں، پھر اگر تساں ویڈیو بنائی کے چاڑھنے، چلو اپنے پڑوسی ہیں ساڑے، ٹھیک ہے، کوئی ٹینشن نہیں، کوئی باہروں بندہ کوئی نہیں اچھنا۔ انہاں تساں مسجداں کی، مولویاں کی، جعلی پیراں کی، جعلی سائیں کی تساں دی کے افطاری کرانے ہو، افطاری تکی سکنے ہو کتنی گلاں اس نے ہیرا پھیری کرنے آں۔ سب تو بڑی گل اے ناظرین، اگر چو پنجاں بندیاں کولوں پیسے جمع کری گھنسی، 1,20,000، لکھ روپیہ کٹھا کری کے، 30، 40 ہزار روپیہ لے کے افطاری کرائی اوڑسی، ویڈیو بنائی کے بھیجی اوڑسی جی، سو آخسو جی واہ جی واہ، مولوی صاحب، پیر صاحب، مفتی صاحب، تکو جی افطاری بہت اچھی کرائی اوڑی جی۔ صرف او اتنی گزارش کرساں وچ مولوی صاحب دعا منگنیاں، اللہ تعالیٰ جنہاں افطاری کرائی ہے انہیں والدین نی بخشش عطا فرما، بس تو ساڑے خوش ہوئی جانے اس وچ۔ لیکن تساں اے گل نہیں پتہ کہ چو پنجاں بندیاں نی افطاری ہوئی رہی ہے، ٹھیک ہے، او پھر 60، 70 ہزار روپیہ بچائی گھنسی وچوں۔ میں صرف اتنی ریکویسٹ کرنا، جیہڑے بندے ڈسیبل آں، گراں نے یا مزدور آں، جنہیں دیہاڑی نہیں لگنی، انہیں جے کے اپنے کول جے کے دیو، پیسے عزت ہی دیو، تاکہ انہاں نظام چلی جائے۔ تے باقی میکی پتہ ہے ناظرین، جیہڑے مفتی ہوساں، جعلی پیر ہوساں، انہاں کی ماڑی گلاں بریاں لگساں، تے میں انہاں کی نہ معذرت کرنا۔ ہاں، جیہڑے بندے ماڑی ویڈیو تکنے، انہاں اگر کوئی ماڑی گل بری لگی، میں معذرت کرنا۔ اگر اچھی لگی ناظرین، تساں لازمی کمنٹ کرنا۔ شکریہ، جزاک اللہ۔ اللہ پاک سب خوش رکھے، اللہ پاک مدینے پاک زیارت کرائے۔ انہاں جعلی پیراں کی، مفتیاں کی، امام مسجداں کی اللہ تعالیٰ ہدایت دے، اسے کم نہ کرنا۔ جزاک اللہ خیر۔